آيو آهيان. ڀڳڙا وٺي آيو آهيان. امان چيو ٻه شاديون ڪر پٽ سکيو رهندي. هاڻي ٻه شاديون ڪيو اٿم. ٻنهي گهر وارين لاء هڪ جهڙو سامان آڻيو آهيان. کاڌو پيتو هڪ جهڙو. پوء به چون ٿيون اسان لاء تون ڇا ڪيو آ. هاڻي ڏسو مان ڇا ڇا آندو آ هنن جي لاء. اي سائين هي ڏسو اهي اهي چپاتي آهن ۽ ان سان گڏ مان اهي انهن جي لاء تندور مان گرم گرم نان وٺي آيو آهيان. نان ۽ سائين کي چوان اهي ان جا سلاد رائتو آ. ان کان علاوه اهي ڏسو اهي سبحان الله هوٽل کان ٽڪا وٺي آيو آهيان. هڪ ليگ پيس وارا ٽڪا ۽ چيسٽ معنيٰ اهو چاتي وارا ٽڪا. هي اسپيشل دال به ٺارايو اٿم سبحان الله هوٽل کئون اسپيشل دال سو به ٻنهي لاء ٻه ٻه آهن گهر واريون ٻنهي لاء هڪ دال ان جي لاء هڪ دال ان جي لاء هڪ مائيء کي ڪڪڙ وڻندو آ ٻيء کي ڪواب هي ڏسو هي ٻيء جي لاء مان هي ڪباب وٺي آيو آهيان ڪباب هي ڏسو هي ڪباب به وٺي آيو آهيان ان جي لاء. ان کان علاوه مان انهن جي لاء چار پيسٽريون وٺي آيو اٿم، ٻه هڪڙي لاء ٻه ٻيء لاء. ان سان گڏوگڏ هي مان انهن جي لاء هي مان اسپيشل پاپا به وٺي آيو اٿم، اسپيشل پاپا جيڪي چانهه سان کائينديون آهن. پوء به چون ٿيون اسان لاء تون ڇا ڪيو آ. ان کان علاوه هي مان انهن جي لاء ٽن بوتل به وٺي آيو آهيان هڪ هڪ جي لاء ۽ ٻيء جي لاء. ان کان علاوه سائين انهن جي لاء مان هي لائي به وٺي آيو آهيان. لائي ڪاڏي ويو لائي؟ هي ڏسو هي ٻنهي جي لاء لائي به وٺي آيو آهيان. هڪ لائي اهو آ ٻيو لائي اهو آ. ٻه ٻه ثبوت ۽ ثبوت ظاهر آهن. ٻه ٻه ثبوت آهن. ان کان علاوه اهي مان انهن جي لاء اهي پاپڙ به وٺي آيو آهيان جيڪي واڻيا کائيندا آهن پاپڙ بخال کائيندا آهن. اهي ڏهه پيس هڪڙي لاء ڏهه پيس ٻئي لاء. ان کان علاوه مان اهي ڀڳڙن جون ٻه ٿيلهيون به وٺي آيو آهيان ڀڳڙن جون اهي ڏسو. اهي ڀڳڙن جون ٻه ٿيلهيون اهي هڪ ٿيلهي هڪڙي لاء ٻي ٿيلهي ٻي لاء. اهي مان ڀڳڙا وٺي آيو آهيان. پوء به چون ٿيون اسان لاء تون ڇا ڪيو آ؟ هي ڏسو هي ڀڳڙا ڏسو. هي ڏسو هي ڀڳڙا ڀڳڙا مان وٺي آيو آهيان ٻنهي لاء ڀڳڙا وٺي آيو آهيان. ڀڳڙا وٺي آيو آهيان. منهنجو ڀڳڙن تي گذارو آ. اهو ٽڪا ٿيون کائن ڪواب ٿيون کائن. پيسٽريون ٿيون کائن، الائي ڇا ڇا ٿيون کائن، مان ڀڳڙا ٿو کاوان. چپاتي خلطا.